راڻا. جيء چوئي راڻو جي. ڪجاڙو ٿو ڏسين. ڪونج، توکي ڏسڻ کان پوء آئون نه گهري سوچ ۾ ٻڏي ويندو آهيان. ڪجاڙي لاء ايترو موهه جي باري ۾ سوچين ٿو؟ مالڪ سائينء توکي ايترو ته خوبصورت بڻايو آهي. هي جيڪا منهنجي دل آهي نه، هر وقت چاهيندي آ ته هي راڻو خان توکي ڏسندو ئي رهي. سچي؟ ٻين لفظن ۾ کڻي ائين ئي چئجي ته توکي ڏسڻ کان سواء هن راڻي خان کي ڊرو نه ٿو ٿئي. آئون جي توکي نه جهڙان ها ته پوء ڪڄاڙو ڪرين ها راڻا؟ نه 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 ڪونج نه، اها تنهنجي ڳالهه ٺيڪ نه آهي. جنهن ڏينهن کان توکي ڏٺو هوم نه، ان ڏينهن کان پڪو ارادو ڪيو هوم ته ڪنهن به صورت ۾ پنهنجي ڪونج کي پنهنجو ڪندس، سڄي زندگي جي لاء. موهه جو پڪو وچن هو ته آئون ويهان توسين ڪندس ۽ ويهان ٿي ويو. ڪونج انهن پڪن ارادن ۽ سچي محبت جي ڪري پاڻ زندگيء جي سفر ۾ هميشه هميشه جي لاء همسفر ٿيا آهيون. شل هي اسان جو ساٿ سڻائو ثابت ٿئي راڻا. الله ڪندو ساٿ سڻائو ٿيندو. تون بي فڪر ٿي. ڪونج مون ڏانهن ته نهار ڪونج. آئون هاڻي پنهنجي سنگت ڏانهن ٿي اچان. ڀلي وڃ، ڀلي وڃ، پر آئون اڪيلي آهيان، اچڻ واري ڪجانء. ڪونج حڪم ڪري ۽ راڻو ٽائيم تي نه پهچي. بس ائين ويس، ائين موٽي آيس. دل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.